هازو الفلاون عقله هذا كيان اون ديريكت سكيون لي كارتيي نديرها بن خدام والله كاينين جيم بيان في المدينه كي كيحمل غتفغا خما سبور انا خما لا مارش رابيد دونك سي لا بروميير فوا قلت شحال من سنه قلت لي غدا كاع presque 15 ans c'est la première fois de سير الكارتيي كاع بون نلحو à un moment donné nous fait un groupe de jeunes entre 13 et 15 ans. Alors figurez-vous مثل كان واليهود يا سبيتاتر ماشي نكون يد الهان وبعد التافان كونوا نتوما واليهود نتوما يهود. Vous vous rendez compte? Parce que je suis civilisée, je porte des baskets, je porte un survêtement. يلحو avec mon fils. القفريد يموت القبايل يوث لي كومين تيزي وزو لو كور لا كابيلي هاي تستريتين باليهود. الوغ بلو لوان مقرب كاين ان جروب دو لا ناس العشيرة ديال الجيران لنا لا سلم اش كتقام لنا تقان واليهود داكيا تبقى ما طعام فو با فيغ اتونسيون دايره شي مشطح السنادي ناس خطير ماشي دايره شي مشطح لما لي بروفون يدير لانتوليرانس اسكي واقي كيما طريتي ديال يهوديه جوست باسكو جو سوي سيفيليزي باسكو جو بورت با لو فولار اسكي يزمر ديالنا يزمر يخدم المال il va pas me tolérer il va pas me supporter ماشي لا مشطوح السيناره نو وكداين يسلا رسم قرانا لما لي بروفون ولا غير حس في غطاس باسكو اشو نسي شتي نورمال عقلا ونسيه راه يتوني يعني يفغن سكوينات محترمين اني قارن قدري من هنا اوني ريسبكتيو ريسبكتابل يعني يا غيان اون غيان ابروفي مي تلحظ كفريدي كي ثمورتي on te traite de Yehudi parce que tu es différent, non, parce que tu t'es habillé différemment de ce qu'il a l'habitude peut-être de voir dans son entourage. Je trouve ça vraiment malheureux et aberrant. Vraiment, yani wallah je m'attendais à tout sauf à ça. Vraiment d'un peu toute l'Algérie, un peu partout. J'ai toujours été civilisée. J'ai jamais entendu le mot yek. J'ai jamais entendu الهضره نتاعي ايور اما ديال الشرق اما ديال الغرب. ثاني ورا تسدو تمثلت سورفتي انا وفني غير خمار ديريكت وساد خمار سبور مي قرحي وليو فريمون قرحي وليو وكاني دراج قارن فو با لي زيكوتي دراج اي مقارنه دي قارنه يديني نكا. Ça veut dire vous permettez ça. Ça c'est un dépassement. Ça c'est un dépassement contre les libertés. La liberté individuelle lève. La veille la حوذ الناس قفوا دي الشغليس. De quel droit tu le traites de tel ou tel? De quel droit? Parce que bon pour moi c'est un peuple comme un autre mais Nithni c'est une insulte. Pourquoi tu m'insultes? Je suis chez moi dans ce bled. بينني انا غير راوي انا غير شو خدمه pour me traiter de ce nom. شادني غادي يصربو ثمديت ياك عمري جاوني هنا التلويث. C'est un sujet يعني qui mérite بنادم ça mérite de s'arrêter dessus, ça mérite de يديني إلا قبل دي ولي رايا كي وصفر حارة رايا كي وصفر حارة باسكو كلش زمر تقبل l'intolérance, la méchanceté gratuite, la haine, la ségrégation, le refus, le rejet de l'autre. Même s'il est pas comme toi, pourquoi le rejeter? C'est moi qui me raconte, c'est les surprises.
تنسير انا باراشوتي تسقيني نقيم نغلي دار ذاكي. Dites-moi en commentaire ce que vous en pensez. Si vous soutenez ce que je dis, non, si vous soutenez l'idée, les poignons, qui m'ont traité de Yahoudia juste parce que je suis habillée comme ça. تاني مرتنون سرفتي مالا استقطع في لون والي حتى كنتناو